Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. L'objectif de cette séance est d'apprendre à créer des conceptions basées sur les filtres en Photoshop. Maintenant, on lance le Photoshop. Donc, créer un nouveau document. Soit je passe par fichier, soit CTRL-N. Donc, c'est la même chose. Soit fichier, soit CTRL-N. La combinaison de la touche CTRL et la lettre N. Donc, CTRL-N. Là, on a le nom, on fait la largeur. On a par exemple 300 ou 400 pixels sur 400 pixels. Et je garde 400 sur 462 sur la résolution, ainsi de suite. Par la suite, on va la résolution en détail. Je valide avec OK. Si vous avez bien remarqué, on a les calques. Donc la palette calque. La palette calque qu'on peut afficher par fenêtre, tout en passant par fenêtre. Comme vous le savez déjà, le calque, on a d'ordre le calque. Le calque en Photoshop, il représente quoi? Il représente une partie, la partie de le travail, de la conception. D'accord? Supposons on dit maintenant une conception, il y a un personnage, faire le visage, faire les vêtements, faire, je sais pas. Donc, chaque élément pour qu'on puisse le traiter indépendamment aux autres, on doit le mettre dans un calque. Donc c'est-à-dire la sélection. Donc déjà je fais la sélection, donc on dire la sélection, on va par la suite la vidéo, on dire la sélection et on essaie d'extraire avec la partie sélectionnée et de la déplacer vers un nouveau calque, une nouvelle page si vous voulez, d'accord? Donc il a tous les composants. Le premier composant pour le moment la conception là, il y a la fenêtre, donc l'arrière-plan. Et là, c'est l'arrière-plan. Donc à chaque fois, là, je dois sélectionner l'outil, je dois utiliser l'outil sélection. Donc à de la flèche à noir, d'accord? Il faut faire attention à chaque fois qu'on a de la flèche, il y a les actifs. Comme ça, je peux travailler tranquillement. D'accord? L'outil, si j'ai utilisé le dernier utilisé la dégradation, il y a de la dégradation. Donc à chaque fois quand je termine, quand je termine l'exploitation d'un outil, je dois le désactiver en cliquant sur Adla. Ça veut dire que j'ai terminé, j'ai mis fin l'exploitation avec l'outil. D'accord? Donc il y a appliquer la couleur. Donc il y a plusieurs méthodes pour choisir une couleur. Donc on a la couleur arrière-plan, premier plan et arrière-plan. Le rouge premier plan et le noir arrière-plan. Donc là, je peux choisir la couleur hybride, d'accord? Le noir et ainsi de suite. Et la même chose de l'arrière-plan. Donc j'ai choisi la couleur. Il a appliqué de la couleur sur le fond, c'est-à-dire tout simplement Alt effacer. Donc Alt effacer, appliquer la couleur de la première case, qui se met au moins le premier plan. D'accord? Manipulation direct, il s'enregistre l'historique. Donc pour l'afficher, je passe par fenêtre historique et je glisse vers le bas. Donc on a créé un nouveau document, ensuite on a rempli. Remplissage, on a appliqué la couleur. On a une petite poubelle, je glisse et je déplace. Donc j'ai annulé l'action remplissage. Ça veut dire donc si je veux appliquer le premier plan à la couleur de la première case, à la case du devant, c'est le premier plan. Donc Alt effacer, c'est Alt et effacer du clavier. Comme si Alt effacer. Il y a bien sûr plus d'autres méthodes. Et je peux passer par édition remplir. Vous me comprenez? Donc sinon à la case de la dernière plan, en fait du dernier plan, la dernière case, j'appuie simultanément. Mais bien contrôle CTRL de votre clavier et effacer. D'accord? Alors là, j'ai appliqué la couleur noire. C'est bon? Donc maintenant, je vais ajouter un texte. Par exemple, le texte, par exemple, T, l'outil T. On a une couleur. Donc c'est ici. C'est la barre d'options. Nous allons dire le choix le paramétrage de l'outil à exploiter, à utiliser. Là, je vais choisir la couleur. Donc, je garde la couleur rouge, c'est pas grave. Et je mets le texte. Je peux mettre, par exemple, bir.
d'accord, et je sélectionne, d'accord, là, je peux changer le type de police, النوع ديال الكتابة, je garde un Arial, donc les attributs du texte, je peux mettre en black. Black ça veut dire شوف راه كل حاجة عندها la signification ديالها. هنا في الغلط ديال في الفورما ديال le texte. Donc هنا la taille. Donc هنا je peux mettre 60 ou plus. Donc je peux mettre 60 ou plus. Donc je peux mettre 60. كما قلنا 62. هنا سي ليميتي 62. كاين دابا اللي كيشوف هاد 62 كيقول راه صافي سي ليميتي هنا. Non. Au contraire. Là je peux saisir manuellement. J'efface ça de 62 وكنمشي كنطابي مثلا 120. Par exemple. Là je vais mettre par exemple 100 et je vais voir. C'est bon. Donc on dirait 80 selon l'exemple. Quand je termine, je valide avec la flèche. Ça veut dire que je termine avec. Donc là je peux déplacer là où je veux. D'accord. C'est bon. Je peux le mettre ici. Et si vous avez bien remarqué, là, le calque du texte s'ajoute là. Donc, maintenant, je donne un seul élément de la conception. Dans l'arrière-plan, c'est le premier élément, l'عنصر الأول اللي كيكونوا qu'on compose comme مكون ديال la conception ديالي, وكاين le texte عابر. Mais il n'y a plus هنا les attributs. Ça veut dire là بغيت نبدل le type ديال الكتابة, je peux pas. Pourquoi? Parce que هذا c'est désactivé. بحال خرجت من هذا. Même si je suis sélectionné, mais خرجت. دونك هنا الا بغيت نعاود نرجع نبدل شي حاجه في لو تكست كنكليكي على لا فينيت التي هادي دوبل كليك. داكوغ. وهنا الا سي فوز افي بيان روماركي كاين لي زوبسيون عاوتاني نرجعوا. دونك بحيث نبغي نفاليدي ça veut dire جي نكونفيرمي لي زاتريبي تكست لي ابليكيت جو فاليد افيك لا فليش. ça veut dire هنا مشاو عاوتاني et ainsi de suite. Si je veux modifier encore, je clique avec double clic et je peux changer la couleur. هاد des formes c'est à vous de découvrir هادو حيت ساهلين. داكوغ. مثلا l'orientation ديال التكست كيفاش بغيتيه ainsi de suite ainsi de suite. sous forme d'un arc inférieur. هنا غادي تجربوا سي تري سامبل. خاص تكون عندك لا كيوريوزيتي pour mieux comprendre, pour aller plus loin. Donc il faut pas se limiter في هادشي مثلا ديال سميتو. حيت تشوف لي زاتريبي جرب اشاك فوا راه عندك ليستوريك. الا لاحظتوا ليستوريك بحيث نفاليدي دابا لو تكست غادي تلاحظوا اشنو درنا هنا في لو كوان. الا بغيتي تكبر هاد لا باليت هادي في لو كوان كيبانو دوبل فلاش. Le pointeur de la souris se transforme en double flèche et je glisse. Je peux même la déplacer là où je veux. L'emplacement اللي كنكون انا مرتاح فيه. D'accord. Alors son titre عندي nouveau remplir outil texte déplacement ainsi de suite ainsi de suite. D'accord. اي manipulation درتي صافي هنا. او اي manipulation بغيت نانوليها je la glisse vers la poubelle tout simplement. D'accord. Alors هنا le texte c'est toujours le texte. Il est en texte. داكوغ. يعني نطبق عليه النوع ديال الكتابه ديكريتور انسي دو سويت. مي بالنسبه لليكزيرسيس ديالنا بغينا نديروه شنو لوبجيكتيف ديالنا؟ لوبجيكتيف ديالنا لو ريزولتا اتاندر هو نديرو واحد لاستيس اللي نخليو مثلا لو تكست يكون بحال لي فلام بحال فيه العافيه. داكوغ. دونك هنايا بور سولا جي بلو بوزوان دو تكست. يعني دي كاركتيرستيك دو تكست النوع ديال الكتابه انسي دو سويت. هنا غادي نرد هذا بحال الا تراسيناه سو فورم دون ايماج دان ديسان بحال ديسينيتو ماشي كتبتو. دونك غيتعامل معاه لو فوتوشوب بحال الا ان ديسان بحال مرسوم بحال ان سيركل ولا ان تريونغل ولا ان ريكتانغل مربع ولا مستطيل ولا شي اوبجي. يعني بحال تصويره بحال مرسوم ماشي الكتابه. دونك بور سولا انا غادي نكليكي هنا لو نو avec le bouton droit. Bien sûr qu'il y a plusieurs méthodes, mais nous avons la méthode la plus simple et la plus pratique. Par la suite, on va découvrir das. Donc la pixelisation du texte. Quand je pixelise le texte, ça fait il n'y a plus le T. Le T a disparu. Ça veut dire que je n'ai pas de T. Donc on va faire double clic. Je peux afficher les attributs. D'accord. Ça veut dire que je ne peux pas modifier maintenant le type de الحروف ou la chose. D'accord. Donc je vais dupliquer. On va dire la duplication. Donc la duplication ديال le texte. Donc la duplication ديال هذا. La duplication شنو هي؟ هو بحال غندير لي فوتوكوبي عوض ما نعاود نكتب ابير. دونك غادي ندوبليكي. دونك لا duplication كاين بليزيور ميثود. سواء كندير كونترول جي بحال جمال او لا كندير بوطون دروا دوبليكي.
je veux dupliquer هذا نفوتوكوبي عاودو une deuxième reprise à deux reprises. Donc هنا غادي طلعت كان واحد dupliquer le calque. اوكي غادي يعطينا لا كوبي ديالو. دابا معاودين غير واحد فوق من واحد ما غيبانوش لنا حيت هاد لو تكست فوق تكست واحد اخر، مي الا ديبلاسيت واحد فيهم الا لاحظتي اذا ديبلاسيت واحد فيهم غادي نلقى جوج. داكوغ غادي نلقى جوج. دونك هنا غادي نحيد ديبلاسمون كيما قلت لكم نديرها في لا كوربي، نجي نحطها في لا كوربي داكوغ باش نرجع بحال الا ما درت والو صافي. دونك غادي نجي انا دابا بور لو مومون عندنا ثلاثه ديال العناصر المكونه دابا لا كونسيبسيون ديالنا. عندنا عابر كوبي وعابر ولاريير بلون. هنا بغيت نفيزيوني. لا فيزيون شنو هي؟ هي نجمع غيوليو واحد. دونك غادي نجمع هذا مع لاريير بلون. لاحظ لاستيس غنجمع هذا مع هذا صافي. دونك ماشي هذا غنكارد هاد لا كوبي. غنقول لكم علاش بالضبط غنكارديوها. غادي نجيو هنا غادي ندير بوطون دغوا دونك ماسكي اون فيت فيزيوني افيك لو كالك انفيريور. لو كالك انفيريور ديال هذا هو هذا، لو كالك اللي تحت منه انفيريور تحت منه هذا مع هذا. كون درت مثلا هذا ابير كوبي افيك لو بوطون دروا فيزيون افيك لو كالك انفيريور غادي يفيزوني مع هذا عابر. دونك ديما كيفيزوني مع اللي تحت منه. دونك هذا ما كاينش شي حاجه تحت منه ما غيعطيناش داكوغ. بار كونتر هذا باقي شي واحد تحت منه هذا عابر هذا. دونك غندير بوطون دروا فيزيون افيك لو كالك انفيريور ولا فيزيوني لي كالك فيزيبل. لي كالك فيزيبل هو اللي فيهم هاد لوي. نقدر ندير لا ميم شوز الا درت هاد لوي هادي داكوغ. الا قلت ليه دابا فيزيون لي كالك فيزيبل شنو هما لي كالك فيزيبل؟ فيزيبل اللي فيهم هاد لوي اللي ما افيشين. هذا راه ماسكي بحال محيد داكوغ. وابلاتير ليماج كتجمع لي زيماج. عندك مثلا مجموعه من لي كالك مجموعه من لي كومبوزون. كل كومبوزون ديال لا كونسيبسيون ديالك في ان كالك بغيتي تجمعهم تولي ايماج وحده ان كالك واحد. دونك كدير ابلاتير ليماج. دونك هذا غيكون عندنا سا سرا لوبجيكتيف ديال لي سيونس دونك اللي غادي يجيو بار لا سويت. دونك اون فا ابلي سولون ليكزيرسيس هاد لو دوزيام كالك ماشي لو برومي لو دوزيام كالك مع لاريير بلون نوار. دونك غادي يتجمع دونك ولا مجموع داكوغ. دونك هاد لو فيلتر اللي بغيت نابليكي سي ان فيلتر داكوغ اللي سي لا سوفلوري جات من السفل. كيقول لك شي واحد كتسوفلي تتنفخ. دونك هذاك لو سوفل اما كيجي من لا دروات كنقدر نسوفلي من لا دروات لا غوش او لا من لا غوش لا دروات. دونك حنا باش يطلع لو السفل يطلع للفوق امبوسيبل ولا يهبط لتحت امبوسيبل. اشنو غنديروا ليه في هذا لوكا؟ غنقلبوا هذا لو بلون. دونك غنجيبوا هذا لو تكست في هذا لو بلون بحيث نديروا ليه السفل غادي نعاودوا نرجعوا لي طاي انيسيال بحال الا سفلينا للفوق. دونك اون دونك اشنو غنديروا؟ غنمشي للايماج روتاسيون د ليماج ايماج روتاسيون د ليماج غنديروا ليه 90% اورير الساعه بحال على حساب غيمشي يجي يتعقرب الساعه اورير. دونك الا لاحظتي مشى بحال هاد لو سونس. سي تري سامبل. غير نوصل لهاد لو نيفو غنمشي لي فيلتر. سي تري سامبل هاد لا كونسيبسيون. غنمشي لاستيتيك غنقلب على سوفلوري داكوغ. فو نيت با اوبليجي هنا باش تعقلوا على كل شيء. نقدر نقلب عليه واحد بواحد داكوغ. مع الخدمه راه غادي تولي عاقل فين كاين السوفلوري. دونك لا السوفلوري لاحظ حتى ندير السوفلوري من لو تيتر هنا كنجرب باش ما يماسكيش لي انا فين نخدم باش نشوف انا شنو سميتو ولا راه كيعطيك واحد لابيرسو هنا. دونك السوفلوري لا ماشي مشكل الا جربتي هادو تشوف دوك زيكزاغ انسي دو سويت. مي نوتر اوبجيكتيف هنا هو لا سوفليسيدا نشوفوا ديك لا سوفلوري دو دغوات. دونك جا لو سوفل من دروات لا غوش غادي يطلع للفوق. اذا حنا غادي يمشي لا غوش. دونك باش بحيث نردوه يطلع للفوق جو فاليد افيك اوكي. مشي على السفل بحال طلع. ولكن بور غوبروندغ هاد لا سوفلوري سوا جو باس با الفيلتر وكنعاودو بور لا دوزيام فوا باش نعطي اكثر يعني دقه في لا كونسيبسيون. ولا راه اخر فيلتر طبقتي كيكون هنايا. اذا نقدر ندير غير كونترول اف دي كلافيا كونترول سيميلتاني كنبقى نورك على ديك سي تي ار ال اف حتى كنشوف فين كيفاش بغيتو انا. دونك هنا غنرجعوه ليطا ديالو انيسيال. غنمشي لايماج روتاسيون فين كليكيت قبيله 90 دوغري اورير 90 دوغري اورير اون فيت هنا بليتو. دونك غنجي هنا روتاسيون د ليماج دونك ايديسيون اولا ايماج روتاسيون
نكملوها ايماج تنجيو ايماج روتاسيون صافي سي بون. دونك هنا كليكيت بار ايرور في هذاك اونتي اورير سي بون. دونك الا لاحظتوا واحد لا فلام، دونك باش تقدر انت تضيف واحد اللمسه فنيه على ارتستيك على لو بلون او على لو ترافاي ديالك، كاين هنا لوتي دوا. وإلا لاحظتوا كاين واحد لي بوان هنايا، واحد لي بتيت فليش في شاك اوتي. الا ما كانش هاد لو دوا كنبقى ابوي بلا سوري حتى كيبان لوتي. دونك لوتي دوا جو بو بارامتر شتي لي زوبسيون ديالو، مثلا هنا لو ديامتر ديال لو دوا صافي. يجي جليسها نجي نجلس مثلا لحظه تيل سورت. ما تعيقش، ما ديرش شي حاجه اللي هي معيقه في سميتو، دير شي حاجه اللي هي خارجه على المعتاد غير شويه. دونك ديما لي زوتي مثلا ما كان اكزاجيريوش لابليكاسيون ديال لي زوتي اللي دو تيل سورت ان يضيعوا لينا يضيع لينا لا كونسيبسيون بحال هذا الشكل هذا. ولكن سي فوز افي بيان روماركي دوجور لا فليش. لاحظ كيما كنمشي انا ديما لا فليش، ديما كنسالي بلوتي كنمشي لا فليش. هنا راه باقي عندي هذاك لا كوبي، هاد لا كوبي جو بو موديفي لا كولور ديالها. مثلا الا ما بغيتوش يبقى لو روج نقدر هذا بور لو سيليكسيوني كنكليكي على هاد لا فينيت مانتونو لا توش سي تي ار ال ابوي كونترول. ها لاحظوا ولات لا سيليكسيون، هاد لي بوانتي اللي كيتحركوا صافي دير سيليكسيوني. يعني لا بارتي جو سوي في كالك عابر كوبي داكوغ سيليكسيوني. دونك اي حاجه درتها راه تتابليكا على هذا. دونك غادي نقدر ندير ليه نوتر كولور مثلا. انت كتلعب على الجماليه ديال لا كونسيبسيون ديالك. دونك Alt effacer, j'applique la couleur et ainsi de suite et je désélectionne avec CTRL D. غنكون دونك هذا هو بالنسبه للفلتر السفليري. نكون زعما تنتمنى تكونوا فهمتوا هاد لاستيوس وتعاودوه. الا عندكم دي كومونتير عندكم شي حاجه نيزيتي با يعني دو سابوني ماشين يوتيوب وكم سا غيوصلوك دوطر يعني d'autres astuces très simples et les exercices, les TP et ainsi de suite. Donc, salam alaikum wa rahmatullahi wa barakatuh.